معراج صاحب، تو ہستیں گوادر بار ءِ صدر ئے اور مستریں قانوندان ئے۔ او مرچی کہ واقعہ بیتا عدالت ءَ، مولانا صاحب ہستیں دستگیر کنگ بیتا، قانون ایشی بابت ءَ چی گوشی؟ چو مولانا صاحب کورٹ ءَ اتکا وکیلانی کرا، آئی ءِ وتی ادا پینلے ہستیں وکیلانی، ہمانی گوما اتکا قانونی مشورہ، بیل فور ارسٹ ہم آئی ءِ قانونی حق ایں۔ گڑا ڈی پی او ءَ غیر قانونی طور ءَ مرد ءَ را ادا چہ چست کو بو، وکیلاں درستاں ریکویسٹ بھی کو کہ اے عمل تئی مناسب نہ ایں، کورٹ ءِ احاطہ ءِ توکا ایں، تو ایشا ارسٹ مکن، اگہ آئی ءَ را گرفتاری دیگی ایں، وت کہ گرفتاری داں یا جج ءِ دیما کیس ءِ توکا پیش بی۔ بلے پولیس ءِ ڈی پی او نجیب اللہ پندرانی ءَ ہچ پرواہ نہ کو و زبردستی مولانا ءَ را ادا چہ گرفتار کو بو، کورٹ ءِ احاطہ ءِ توکا۔ اچھا، اے عمل ہستیں توہین عدالت گوشگ بی، گڑا ایشی خلاف شما ہستیں ایکشن ءِ چیزے؟ ایشی ءَ اے کہ عمل کتا پولیس ءَ نجیب اللہ پندرانی ءَ گوں وتی ایس ایچ اوز آں، ایس ایچ او خیر آئی ءِ پابند آں، افسریں گون انت گوں کورٹ ءِ توکا اتکا، احاطہ ءِ توکا۔ ایشی متعلقہ بار کونسل ءَ ما حال احوال کتا و بانداتیگیں بائیکاٹ ہم ما کال کتا۔ کوشش کنیں بار کونسل انشاءاللہ بائیکاٹ کال بکن و پوریں بلوچستان ءَ اے غیر قانونی عمل ءِ خلاف ءَ کہ وقتی یک مردمے عدالت ءِ پریمیسز توکا پتری، آ عدالت ءِ سرا بھروسہ کن، گڑا پولیس ءَ را حق نہیں آئی ءَ را عدالت توکا گرفتار بکن۔ مرچی پٹیشن دائر کتا ایشی خلاف ءَ؟ ایشی خلاف سر سیشن جج ءَ را ما اپلیکیشن داتا و دیمتر لائحہ عمل ءِ واسطہ ما چاریں وت مشورہ کنگ ءَ، بلکہ ہائی کورٹ۔